بسم الله الرحمٰن الرحيم آبادگار دوستو اڄ اسان جا مهمان دوست جنهن ۾ حاجي غلام سرور رند مشهور معروف زميندار ڊسٽرڪٽ سانگهڙ جو وڏي زمينداري ۽ آيا آهن ۽ ان سان گڏو گڏ سيٺ ايوب آيو آهي جيڪو توهان جيڪڏهن روسي ٽريڪٽر جي حوالي سان توهان جو نالو ٻڌو هوندو ته هنن جو شوروم نوابشاهه ۾ مشهور سڄي سنڌ جي آبادگارن کي ٽريڪٽر فراهم ڪندا آهن ۽ پاڻ زميندار به آهن ان کان علاوه اڄ جيڪو آهي سو هي ڪرس 682 جيڪا ويرائٽي آهي سر اها توهان ڏٺي توهان ان جي باري ۾ ٻڌايو آبادگارن کي. بسم الله الرحمٰن الرحيم سائين آبادگارن کي اهو مشورو ڏبو ته توهان جيڪڏهن ڪرس پوکيو ٿا ته پهريان پهريان توهان کي اهو ڪرڻو پوندو ڪرس گهٽ مان گهٽ ڏيڍ فوٽ کان ٻه فوٽ تي هجي بلڪل هجي ته اڍائي فوٽ تي توهان هي ٻوٽو ڏسو هو ٻوٽو ڏسو جيڪي پري آهن آهن ته الحمدلله مڪمل سڀن ۾ مال معنيٰ حد کان وڌيڪ پر جيڪي ڇٽا آهن ان حساب سان ۽ اوهان جي محنت کي مئنيجمينٽ کي سلام آهي اسان جا وونٽ 2000 ايڪڙ ڪيل آهن پر اسان جو ڪو به اهڙو ٻوٽو به ڪنهن زمين ۾ ايترو نه آهي جيترو توهان جي پاسي مال آهي يا صفائي آهي بهترين مئنيجمينٽ سيٺ صاحب سان ٻڌايو سيٺ صاحب. سائين بلڪل اسان کي به اهي شيون توهان جون بلڪل وڻيون محنت اسان به گهڻي ڪندا آهيون پر واقعي ٻج ٻج جو وڏو فرق آهي ڦٽيون ته سڀ ڦٽيون آهن پر ٻج جو وڏو فرق آهي ۽ ٻيو ته وري جيڪو ڇٽري واري ڳالهه ڪئي حاجي سرور اهو به باقي اسان کي دل تي لڳي ڳالهه باقي وڏي ڳالهه آهي ته توهان ڪنٽرول ڪري ويٺا آهيو دوا تي جيڪو الا ڪهڙي ڪمپني جو ڪيو ٿا اڇي مک سائو مالو وغيره نه آهي باقي ماشاءالله هن کان مٿي ته هڪڙو اهو ٻيو عرض دوستن کي ٻڌايون ته هڪڙا دوست ڪرس ٻج وٺي ايندا آهن پوء اهو چوندا آهن يار سائين اسان کي نقلي ٻج ڏنو آهي ڇو ته اسان جي لينن ۾ چار گوگڙا آهن هتي نو ڏهه آهن هي سائين هڪڙو ڇٽري جي ڪري هوندو اٿئي ٻيو ان جي ڪري هوندو اٿئي خوراڪ جي ڪري اسپري جي ڪري جيڪو لڙي هو نه ته هن ۾ چار چار گوگڙ ٽي ته مان حاجي کي اڏي چيو يار هي اصلي نه مليو آهي ڇا تان وٽ ته هي جيڪا اٺ اٺ نو نو هڪڙي هڪڙي اهو ڇٽرا جو سڄو مسئلو آهي. تون ڏس نه هاڻ ڇٽرا ساڳيو ٻوٽو گڏ بيٺو آهي ڏاڍو چار چار پنج پنج آهن ان کي پچ کي جڏهن پوکي نه ٻه فٽ کان ويجهو ته ڀارين کي ڪاهڻ نه ڏي پنهنجا مزور ڪري ٻه فٽ تي ڪرائيس اڇا پوء هن مان وري مزو ڏس ڀلي ٻيو نه اٺاس ٻه ائين ڪرائي ڏس جيڪي نه نه ماڻهو ڇٽرا ئي ڪاهي جي پيداوار ساڳي ڏين ته پوء صحيح ان کان وڌيڪ ڏيندا ساڳي هاڻ تون ٻوٽي جو حساب ڏس هن ۾ گوگڙا گهڻا رهيا ڏهن ٻوٽن ۾ حال الحمدلله سڀن ۾ بهترين آهي هڪ ٻئي کان وڌيڪ آهي پر ڇٽرا يار ظاهر ئي آهي نه مهرباني سر thank you.